شنبه مراسمی با تنتنه آغاز ساختمان ترمینال نو بارکشانی برپا شد. ترمینال بارکشانی برای نگاه داشتن موادهای خارجی قشلاق در آینده و دیگر شریکان یا کمپانی که می‌بیند اونها از این میتونن استفاده برند از این ترمینال بارکشانی. سربازان تاجیکستان و روسیه طول 4 روز در 7 مشق‌های نظامی جنوبی تاجیکستان راه‌های مقابله با گروه‌های تروریستی را تمرین کردند. و برای اولین بار پهلوانان افغان در مسابقه یک حربه آمیخته قوه آزمایی نمودند. هر فایتر در آرزو می داشته باشه که از این مسابقات بیشتر و بیشتر و بیشتر مسابقات خارجی داشته باشه. ما آرزوی ما است که بیشتر رشد کنیم و مسابقات خارجی داشته باشیم. در مجلس حکومت تاجیکستان که روز 31 مارس در شهر دوشنبه زیر ریاست امالی رحمان برگزار شد، محمد سعید سعیدزاده از مقام سرداری ریاست بازرسی دولتی اتومبیل برکنار و معاون وزیر کارهای داخلی تعیین گردید. همچنین امروز با فرمان دیگر پرزیدنت شریف زاده رئیس شهر خوجند از وظیفه آزاد شد. او همگی 1 سال پیش به این مقام انتخاب گردیده بود. به کرسی اجرا کننده وظیفه رئیس شهر خوجند معروف محمد زاده نشست. اینچنین روز 31 مارس رئیس شهر سرافشان نعیم نبیزاده از مقامش آزاد و به جای او بهرام عنایت زاده آمد. عنایت زاده از سال 2014 معاون رئیس ولایت ختلان است. این تغییرات در حال صورت گرفت که رئیس جمهور امالی رحمان هفته گذشته برای تجلیل از نوروز به ولایت سوغد رفته بود. در فرودگاه بین‌المللی دوشنبه به بنیاد ترمینال بارکشانی شروع کردند. این ترمینال در چند مرحله و با هزینه 18 میلیون دلار آمریکایی ساخته می شود. همکاران ما که در مراسم گذاشتن خشتی اول شرکت داشتند میگویند در صورت به استفاده دادن ترمینال امکان تشکیل خط سیرهای ترانزیتی و بارکشانی طریق هواپیماها به مراتب زیاد می شود. ساختمان نخستین ترمینال بارکشانی در فرودگاه بین المللی دوشنبه آغاز گردید. قرار است این ترمینال در مساحت 3714 متر مربع در 2 مرحله تا سال 2018 بنیاد شود. ساختمان این ترمینال در دایره لایحه بهتر نمودن فرودگاه بین المللی دوشنبه صورت میگیرد و مبلغ گذارش هم اجنسی ژاپن عاید به رشد بین المللی است که برای این لایحه 914 میلیون ین ژاپنی برابر به 17 میلیون دلار آمریکایی جدا کرده است. This project is very special for me because Tajikistan is a landlocked country. لایحه بنیاد نخستین ترمینال بارکشانی برای تاجیکستان از اهمیت بسیار مهم برخوردار است، چون تاجیکستان اساساً در خشکی و در یک مانع جغرافی جایگیر شده است. لایحه‌ای که ما آن را دستگیری میکنیم برای از این مانع جغرافی برآمدن به تاجیکستان کمک میرساند. Japan could make further contribution to the development of Tajikistan in the future. بعد اتمام ساختمانش این ترمینال با تجهیزات نوی معاینه بار، سیستم به قیدگیری بارها و تجهیزات برای بارکشانی از قبیل ترازوهای گوناگون حجم و نقلیات مخصوص باربرداری تأمین کرده می شود. این ترمینال بارکشانی برای نگاه داشتن موادهای خارجی قشلاق در آینده و دیگر شریکان یا کمپانی که می‌بیند اونها از این میتونن استفاده برند از این ترمینال بارکشانی. خصوصا برای صادرات و واردات کردن بسیار اهمیتی کلان دارد. آغاز بنیاد ترمینال بارکشانی در فرودگاه بین المللی دوشنبه در حالی است که 2 سال پیش با کمک فرانسه در این فرودگاه ترمینال مسافرکشانی ساخته شد. مبلغ آن لایحه 39 میلیون دلار آمریکایی را تشکیل داد. از این فرودگاه هر هفته 10 پرواز مستقیم به سمت‌های روسیه، قرقیزستان، قزاقستان، ترکیه، امارات متحده عرب و آلمان صورت می‌گیرد. ضمناً تاجیکستان با شرکت روسیه عمل برای انجام پرواز هواپیماهایش از فرودگاه ژوکوفسکی ولایت مسکو به شهرهای دوشنبه و خوجند اجازه داد. 1 روز پیش وزیر نقلیات روسیه تاجیکستان را به شکنی ابدار نموده هشدار داد که اگر دوشنبه به عمل اجازه پرواز ندهد چاره‌های نو می‌اندیشند.
барномаро идома медиҳем. Нирӯҳои мусаллаҳи Тоҷикистону Русия дар размоиши муштарак роҳҳои муқобила бо гурӯҳҳои террористиро тамрин карданд. Размоиши мазкур тӯли 4 рӯз дар 7 машқгоҳҳои низомии ҷануби Тоҷикистон ва бо ҷалби даҳҳо ҳазор низомиёну садҳо адад техникаи ҳарбӣ ҷараён дошт. Тамриноти низомиёни Тоҷикистону Русия дар пасманзари хатарҳои афзояндаи гурӯҳҳои тундгаро сурат гирифт. Кайумар Сиятто тафсилот дорад. мақомоти Тоҷикистон эълон карданд ки нирӯҳои мусаллаҳи кишвар дар ҳолати омодабош алайҳи ҳама гуна амали тахрибкоронаи террористон ҳастанд. Шералӣ Мирзо, вазири дифои Тоҷикистон, рӯзи 31 март дар поёни размоиши муштараки Тоҷикистону Русия дар тамрингоҳи ҳармайдони ноҳияи Қубодиён ҳузури гурӯҳҳои мусаллаҳе ба мисли Толибон ва гурӯҳи Давлати Исломӣ дар шимоли Афғонистони ҳамсояро хатаре ба амнияти кишвар хонд. аммо ӯ гуфт нирӯҳои мусаллаҳи кишвар ҳамеша барои муқобила бо ин гурӯҳҳо омода ҳастанд. вазъи ноором дар шимоли Афғонистон мояи нигаронӣ боқӣ мемонад. Дар ин минтақа фаъолшавии аъзоёни ҳаракати Толибон мушоҳида мешавад ва ҳамчунин ҷангҷӯёни гурӯҳи даҳшатафкани Давлати Исломӣ ҳузури худро дар наздикии марз бо Тоҷикистон тақвият медиҳанд. размоиши густурдаи нирӯҳои мусаллаҳи Тоҷикистон ва Русия зери назари Шералӣ Мирзо, вазири дифои Тоҷикистон ва генерал-лейтенант Ҳасан Калаев, муовини фармондеҳи округи марказии Русия баргузор шуд. С 27 по 30 марта мы провели совместное командно-штабное учение. аз 27 то 30 март мо машқҳои муштараки низомии густурдаро баргузор кардем. ҳадафи ин тамрин хуб ба роҳ мондани ҳамкориҳои нерӯҳо дар амал озмудани усулҳои нави амалиёти муштарак дар шароити зуд тағйирёбандаи ҷаҳонӣ мебошад. мақсади дигар боло бурдани эътимоднокӣ миёни кишварҳои шарик аст. ҳамин тавр размоиши густурдаи нирӯҳои мусаллаҳи Тоҷикистону Русия рӯзи 27 март оғоз шуд ва муддати 4 рӯз давом кард. дар ин размоиш ҳудуди 50 000 нафар аз ҷумла 2000 низомии рус иштирок карданд. рӯ меорем ба хабарҳои дигар. додгоҳи ноҳияи Исмоили Сомонӣ як сокини 29 солаи шаҳри Кӯлобро ба 15 соли зиндон маҳкум кард. Ҷовидон Ҳакимов барои ҷалби ҷавонон ба ҷанг дар Сурия, зархаридӣ ва ташкили иттиҳодияи ҷиноятии муҷрим дониста шуд. вакили дифои Ҷовидон Ҳакимов гуфт ки волидони зерҳимояаш аз ин ҳукми додгоҳ розӣ нестанд ва аз болои он ба додгоҳи олӣ шикоят мебаранд. Муҳаббат Ҳакимова, модари Ҷовидон, дар суҳбат бо Радиои Озодӣ иддао намуд ки писараш таҳти шиканҷа гуноҳро эътироф кардааст. гузориши муфассали мо дар ин бора дар сайти cw.ozodi.org қобили дарёфт аст. рӯ меорем ба гузоришҳои байналмилалӣ. рӯзи ҷумъа таркиш дар масҷиди шаҳри шимолу ғарбии Парачинори Покистон ҳаёти камаш 22 касро аз байн бурда, даҳҳо нафари дигарро маҷрӯҳ кард. ҷинои Толибон бо номи Ҷамоат ул-Аҳрор масъулияти ҳамла ба масҷиди ин минтақаи дурдасти ҳаммарз бо Афғонистонро бар дӯш гирифт. ба қавли шоҳидон, таркиши мошини саршор аз маводи мунфаҷир дар назди даромадгоҳи занонаи масҷиди мусулмонони шиа мазҳаб ба вуқӯъ пайваст. минтақа борҳо шоҳиди бархурдҳои мазҳабӣ миёни мусулмонони суннӣ ва шиа буда, қаблан ҳамчун истеҳкоми толибони покистонӣ ва мусулмонони суннитабор шинохта мешуд. Парачинор, маркази маъмурии ноҳияи Курам моҳи январ ҳам мавриди ҳамлаи маргбори Толибон қарор гирифта буд. аз он вақт ба ин тараф дар саросари Покистон камаш 130 нафар кушта шудаанд. дар шаҳри Душанбе раҳбарони ниҳодҳои ҳолатҳои фавқулоддаи Осиёи марказӣ дар як ҳамоиши вижа хатари ҳодисаҳои табииро баҳс намуданд. Шодмони Ятим мегӯяд намояндагони кишварҳо тавсияи ҳамкориҳоро дар заминаи ҷилавгирӣ ва бартараф кардани оқибатҳои офатҳои табиӣ муҳим шумурдаанд. дар ҷаласаи раҳбарони минтақавии ҳолатҳои изтирорӣ дар Душанбе, вазири Ӯзбекистон аз хатари партовҳои радиоактив ба экологияи Осиёи марказӣ ба вижа кишварҳои ҷойгир дар минтақаи поёноб ҷалб кард ва гуфт ки дар ин замина чораҷӯӣ бояд кард. Рустам Ҷураев, вазири ҳолатҳои фавқулоддаи Ӯзбекистон, рӯзи 31 март дар ин ҳамоиши масъулони ҳолатҳои изтирории минтақаи Осиёи марказӣ аз хатари
آلوده‌شوی محیط زیست بر اثر پرتوهای رادیواکتیو اظهار نگرانی کرد. با گفته جناب جورایف همساله بر اثر آبخیزی و جاری شدن سیل به منطقه‌های مرزی ازبکستان خطر وارد شدن پرتوهای رادیواکتیو تهدید کرده. تا حال در راستای پیشگیری این آفت طبیعی با کشورهای همسایه تفوق حاصل نشده است. جورایف به توسعه همکاری‌های بیشتر منطقوی میان کشورهای همسایه دعوت کرد. Основными трансграничными угрозами для Республики Узбекистан является радиоактивное заражение от хвоста. خطری اصلی فرامرزی برای ازبکستان این پرتوهای رادیواکتیو هستند. با دنبال سیل و آبخیزی‌ها و ساکنان مناطق نزدیک مرزی ازبکستان خطری پرتوهای رادیواکتیو تهدید می‌کند. مثلا خطری تخریب و به سمت ازبکستان شسته شدن پرتوهای یدرایی از پرتوگاه میلو سوی قرقیزستان وجود دارد. این مشکل را از طریق توسعه همکاری‌های منطقوی با همسایه‌ها حل کردن ممکن است. اشاره وزیر حالت‌های فوق‌العاده ازبکستان به سمت پرتوهای رادیواکتیو قرقیزستان است که در نزدیکی مرزهای این کشور واقع گشته است. بنا به معلومات وزارت حالت‌های فوق‌العاده قرقیزستان در نزد مرزهای این کشور با ازبکستان و قزاقستان 51 عدد پرتوگاه از جمله 35 عدد پرتوگاه یدرایی موجودند که حجمشان در مجموع بیش از 80 میلیون متر کوادراتی را تشکیل می‌دهد. ولی در پاسخ به نگرانی جانب ازبکستان نمایندگان قرقیزستان و تاجیکستان اظهار نظر نکردند. و یک گزارش دیگر برای اولین بار در افغانستان مسابقه ورزشکاران یک حربه آمیخته و یا MMA تحت عنوان قهرمانی پلنگ‌های برفی افغانستان برپا شد. تشکیل کنندگان این سبقت امید دارند که در مسابقه های آینده ورزشکاران کشورهای دیگر نیز در چنین مسابقه ها اشتراک خواهند کرد. روز پنجشنبه زیر صدای موسیقی و زمزمه هواداران ورزش، گشتیگیران یک حربه آمیخته یا خود MMA امکان داشتند که هنر خود را نمایش داده حاضرین را برای مدت از ناآرامی افغانستان کنار کشند. افغان ها اساساً به فوتبال و کریکت توجه خاص دارند. ترغیبگران یک حربه آمیخته بر این نظرند که رشد این نوع ورزش امکان می‌دهد که جوانان هنر خود را نمایش دهند. ورزشگران و ترغیبگران یک حربه آمیخته آرزو دارند که در مسابقه های بین المللی هم شرکت خواهند ورزید. هر فایتر در آرزو می داشته باشه که از این مسابقات بیشتر و بیشتر و بیشتر مسابقات خارجی داشته باشن. ما آرزوی ما است که بیشتر رشد کنیم و مسابقات خارجی داشته باشیم. نه والا هر کس که تا که باخ نکنه مزه بردن نمیچشه دیگه. ما هر کس که باخ بده یک احساس بد نداشته باشه. این به خاطر که چون اولین بار ما بود در قفس نابلد بودم. ولی مربی ورزشگران واقع بین است و پیش بینی نمی کند که به همین زودی ها در قلمرو افغانستان تشکیل کردن مسابقه بین المللی دست دهد. ما درباره تشکیل مسابقه های بین المللی زیاد فکر میکنیم و ورزشکاران کشورهای دیگر را به افغانستان دعوت میکنیم، ولی در وضع فعلی کشور خیلی دشوار است که کسی را برای شرکت در مسابقه شبیه امروزه به افغانستان آورده توانید. تا کنون در افغانستان فقط مردان با یک حربه آمیخته مشغول بودند. پیش بینی می شود که در مرحله های بعدی زنان هم نه تنها بیننده بلکه اشتراکچی این گونه رویارویی‌های داخل قفس خواهند شد. این برنامه میم یک ذهن آرامش، یک تشویق برای ورزشکارا میکنه.
با این گزارش برنامه امروز را انجام میدیم. خبرها و ویدیوهای بیشتر را در وبسایت cwozode.org، در صفحه های ویژه ما در یوتیوب و شبکه‌های اجتماعی ادناکلاسنیک، توییتر پیگیری کنید. تشکر برای همراهی. برایتان استراحت خوب می‌خواهیم و خدا نگهدار هر یک شما.